d'enregistrer aujourd'hui. Alice, tu peux le faire. نقدر ندير بصح نورمالمون غير لا صاوي واحد فيكم معليش. خلاص غير لا صح واش هو موالف باسكو انت تدير اليوتيوب ما تزيدش تعاود ترجعها ولا داكور علي دكا on va commencer واقيل واحد 1 minute ونعاود من دقيقه. بسم الله. Bon, عندنا je partage avant. On va faire aujourd'hui un exercice très important. Vous arrivez à voir comme ça. كنتو في لا série. صح. نبداو. Bon, on est à l'exercice numéro 5. Qui marque le com. Dorénavant, qu'est-ce qu'on va faire? On va faire que les exercices. Il nous reste que les exercices à faire. Donc, قالنا هنايا هادو les exercices 5 et 6 تاع la série, la dernière série. Ces deux exercices sont très importants. ومن بعد نعاودو نرجعو على ورانا. حبي يقول نرجعو للجيستيون de la mémoire نديرو le dernier exercice de la série ou gestion des autres exercices. OK. Exercice 5 واش قال لك؟ قال لك on considère un système à mémoire paginée où la taille d'une page est de 200 mots. La mémoire centrale est constituée de 3 frames. حنا شوفوا كيقول لكم مو حبي يقول لكم اوكتي ما تقولوليش انا مو حبي يقول 2 اوكتي اكسيتيرا. دونك سي ان اوكتي. غير الا قلنا لو كونترير غير ولا عطينا لكم une autre définition du mot. On considère donc pardon. On considère un système à mémoire paginée où la taille de la page est de 200 mots. La taille centrale, la mémoire centrale est constituée de 3 frames. Avec soit la chaîne de référence suivante. Après, on a la chaîne de référence. Allez calculer le taux de défaut de page généré en appliquant les algorithmes de remplacement FIFO ou seconde chance. واش لازم لنا باش نديروا هذا لو تابلو؟ عندنا la chaîne de référence. لازم نعرف لاخر لازم نعرف combien de frames. هم قالوا لنا ديجا عطاونا 3 frames. OK. Donc on peut faire le tableau لا دوكا بهذه المعلومات. وين نقدروا؟ On peut le faire. Allez, on نبداو فيه فوق. أنا هي هذيك. صح. فيفو هاي لا شين هم لي 3 فريم نحسب لي ديفو باج. 1 ما درتوش هيا معليش. هيا هنا عندي 1 ياك. ومن بعد عندي 1 2. Ça je peux les dire tout. Non, je l'ai pas fait. 1 2 ومن بعد 1 2 كيف هنا عندي ديفو د باج وهنا عندي ديفو د باج وهنا عندي ديفو د باج. صح. يجيوا هدايا كيف مدام الطوازية ماشي ديفو د باج لا صح. ميرسي. ما عنديش هنا كيف ونزيد الزيرو هذاك نزيد لو زيرو. عندي 1 عندي 2 عندي 0 وعندي ديفو د باج. صح. 4 كيجي داخل. صح. شكون نحيو؟ لا نحيو لو 1 2 0 بلس يجي داخل لو 1 نحيو 2 لو 2 0 بلس 3 نحيو هذا دونك عندي 1 لو 4 بلس لو 4 il y a pas de défaut de page 1 3 moins le 2 شكون نحيو 4 نح 1 3 plus
ما عنديش ديفو باج هنايا. 3 موان هنا شكون نحيو؟ on va enlever le 1 4 2 3 بلس وهنا نحيو تك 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 3 1 4 2 بلس ياك. قالك ديرو سيكوند شونس، عجزت نديرها معليش نخدموها بالعقل. سيكوند شونس علي سيكوند شونس عندي 3 فريم ندير عفسه كيما هادي. استنى نشوف شي حاجه واجده الفوق، ما عنديش حاجه واجده. 3 فريم افيك 3 فريم. نشوفو تك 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 سيكوند شونس واقيلا سيكوند شونس ندير عفسه هكذا صح. هاي معليش. هالي نبداو. واش قال لك هنا؟ شحال عندي لاشين هذيك هي وشنو؟ خلينا منها معليش نبدا وحده جديده. شحال خلينا نبدا حاجه جديده. اوكي وبعد نسقمهم من بعدهم لكم. الو انسيرسيون تاك عندي un tableau ici. deux tableaux. ندير معليش سويتش صح. هنا واش قال لك؟ عطوني لاشين برك شحال؟ Un, deux. كاين 3 فريم ياك؟ Oui. اوكي ما تغلطوش. دونك هنا انيسيالمون كانوا فارغين. انيسيالمون ils étaient vides. صح. ايه 1, 2. ايه 2. Maintenant, on reprend le 1. اه داكور. شوفوا دونك هنا شحال عندي؟ 1 ياك؟ 1 ومن بعد هذيك جو ريبرون لو 1 صاحب يقول اونتري دو 1. اسكون في واش قلنا نديرو كي يكون عندي هذاك العدد هذاك اونتري دو 1 انيشاليزيوه ما نديرو والو. انيسياليزيوه نعاودو نرجعوه واحد ولا كان زيرو وما نديرو والو حتى تبقى تبقى لا ميم ايماج صح ولا لا؟ لا مادام لو بوينتور راهو على 2. علاش على البوينتور نو يولي هذيك الفارغ. يولي في الفارغ طويل. استناو دقيقه تسمى هكذا ياك ويبقى لو ميم. هذا شي يهبط الفارغ البوينتور. اسنا شوف طك طك يتعمق ويهبط للفارغ. عندك الحق. هكذا زيد شكون حيدخل دوكا؟ زيرو زيرو وي. انتري دو زيرو كان داخل زيرو نديرو له دخلات تاعو نعطيو له البي تاع أين هو؟ إيه شوية نحطو عليها. ها هنا واش قال لك؟ زيرو انتري دو زيرو والبي تاع إيه أوب ويطلع صح ولا لا؟ وي. زيدو 4. نسي يطلع شوية هدايا.
insérer au-dessous 4. باش نكتب هنا على بالكم بلي entrée de 4. واش نديرو؟ On fait un tour complet, on décrémente et on le place la première. Voilà. Un tour complet, on décrémente en passant 0, 0, 0 et ونلقى روحي حطيت هنايا 4 وهدايا 1 وهدايا انديبلاسي وهادوما باسكو جستهم من قبل que le bit de référence est devenu 0. ياك صح ولا لا؟ entrée de شكون ثاني دوكا؟ عطوني لا شين مربعة شكون؟ Le 1. entrée de 1. Ça, entrée de 1, on a une entrée واجدة avec un bit 0 de référence et دخلوا في هذيك البلاصة le déplacer au-dessous. Entrée de 1 هذه نزيد نطلع شوية entrée de d'accord supprimer hein. de supprimer ça. يعذبني هاد السكون شونس كنديرو فيها نجيب واحد نسكب شويه من الديبار واش قلنا شحال كانوا هنايا كانت هكا ليماج ياك من بعد دخلها واحد دونك ايسي سي 4 1 كيما كان هنا جانسير لو 1 هذاك افيك ان بيت 1 جديد et je déplace ici mon curseur 0 0 le curseur هنا شكون دوكا يجي entrée de 3 3 او لقى هذه هي الحاله واجده هنايا qu'est-ce qu'il va faire insérer au-dessus صح qu'est-ce qu'il va faire donc هنايا entrée de شكون دوكا 3 3 قلتوا لي مازال ما درتش الاخر تاعو 3 يدخل في بلاصه 0 كوبيي هاك 3 1 ويديبلاسي entrée de quoi دوكا de شحال 4 4 وي صح 4 راهو موجود ياك en plus avec un bit de référence à 1 je laisse la même image donc هذه نكوبيها كيما راهي insert au-dessous صح entrée de 4 donc c'est la même histoire ايه من بعد شكون هذه entrée de 2 واش يصرالو يضرب دوره ياك يحط روحو لهنايا يديبلاس لو كورسور انسيري تاك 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 قلنا في ان تور يفي ان تور يحط روحو لهنا دو 1 يديبلاسي هادي وهذا بيسك فات جاز عليهم ديجا الدوره الاولانيه راح نرجعهم 0 دوكا شكون خلصت 1 entrée de 1 2 1 هنا واقيلا هنا ما نكتبهاش انا هذه
Ah oui, décaler les. Donc, entrée de 2, dites là, donc, en tout cas, entrée de 1. Directement, je vais faire la. Allez, entrée de 1, où sera là. اللي كاينه هذيك الان كاين الان تنينا منه واش نديرو qu'est-ce qu'on fait On incrémente le bit de référence. Incrémenter le bit. incrémente وخلاص بعدك خلاص entrée de زدت ولا جان 4. نطيق عليه مازال زوج مدام كافي واحد. صح. الوغ دوكا تا داخل 4 entrée de 4 واش يصرا ينقص الهدايا ويدخلوا لهنايا ياك ويديبلاسي لو كورسور insérer كلشي يدير له دونك لهنايا هذا يرجعوا زيرو يزيد يمشي يلقى واش راه يحوس يفي 4 et un bit de référence à 1 et il déplace celui-là هذا ما يتوشيش باسكو ما جازش عليه ياك دوكا شكون يدخل 1. الان الاخراني هذا منين تفارجي entrée de 1 ici كاينو جينيسياليز برك لو بيت دو ريفيرونس وبقى الاخر هوب واحد ici enregistrer برك هدايا enregistrer نحطو في البيض اكزو 5 هدايا ياك استغفر الله دوكا واش نديرو كيس كون فا فير واش قال لك l'exercice انا درنا لا بروميير كيسيون calculer le taux de défaut de page généré en appliquant les algorithmes de remplacement FIFO et seconde chance هنا ركزوا لي مليح قال لك sur ce même système soit la page soit le programme C suivant qui initialise une matrice carrée d'entiers يدير هذا البروغرام هذا قال لك initialise une matrice carrée واش معناتها une matrice carrée 4 4 5 5 voilà فيها لي mêmes lignes entier A de taille 100 fois 100 قال لك عطاونا هذا البروغرام هذايا for int i de 0 يكون inférieur à 100 et plus عندي la première boucle for j deuxième la boucle interne من 0 حتى 100 جي بلس واش راه يدير هو يحكم لي زيليمون تاع لا ماتريس ا اي جي يحطهم زيرو لي زينيسياليز توس ا زيرو اوكي واش قال لك sachant qu'un entier est un mot et que les mots ولا octet normal et que l'élément A00 se trouve à l'adresse logique de 100 déduire le nombre de pages occupées par la matrice A. Qui a fait l'exercice? Qui a essayé de faire l'exercice? Madame, j'ai trouvé 50 pages. 50 pages. 50. Ah, d'accord, très bien. مليح صحيتي شكون اللي يهضر معايا؟ كنزة أمورا et كنزة. صح هادو خداشين تاع لا سيكسيون شوفوا دوكا هنا واش قال لك دوكا انا عندي دي زيليمون ياك عندي دي زيليمون داخل هاد لا ماتريس هاديه وهاد لي زيليمون هادوما راهم en mémoire centrale قال لك شحال لازم لي combien me faut de pages combien quel est on doit déduire le nombre de pages occupées par la matrice A كيفاش ندير
هذه لا مات اس شحال فيها من اليمون 100 fois 100. 100 fois 100 éléments ياك فيها 10 000 éléments دوك انا عندي 100 fois 100 éléments هما واش قالوا لي جيبي لي نومبر دو باج شحال من باج اللي يحكموا هاد لي 200 هاد لي 10000 هادو لي 100 fois 100 éléments كيفاش ندير comment je fais 100 fois 100 sur 200. صحيتي alors وين راح لا solution هذا ياخذ الله له اسمه كوريجي l'exercice هذه هي ناخذ على الاخر alors déduction la déduire le nombre de pages des éléments de A. Les éléments de A. عندنا ان بي هدايا ايجال شحال 100 فوا 100 نقسموها على 200 نطيح لنا شحال طيح لنا شحال 50 باج طيح لنا 50 باج اوكي دونك لازم لي 50 باج باش نخبي لي زيليمون تاع صح ولا لا شوفوا هنايا لا سويت دي كيسيون واش قال لك on suppose que ce programme ainsi que les variables i et j occupent la page 0 du processus. Occupe la page 0 du processus. Donnez la chaîne de référence qui correspond à l'exécution de ce programme. صح هذا شويه هاد لا كيسيون شويه مختلفه على واش ما كنشوفوا صح حنايا لا شين دو ريفيرونس كيفاش لازم نجبدوها كيفاش ما عارفين نجبدوها كوم اون ابيتود دو لا ديدوير لا شين دو ريفيرونس وشنو هي تعريف لا شين دو ريفيرونس C'est les pages à laquelle appartiennent les instructions. Très bien. كنا كوش قلت لكم في النهار كونت اون في ليكزارسي اي ابري كونت اون في لو كور ولا شويتو كي كنا نجبدوا لا شين دو ريفيرونس باش نجبدوا هذه واش كنا نديرو كنت مد لكم لي زادريس لوجيك 600 431 310 ainsi de suite نقول لكم كومون ديدوي لا شين دو ريفيرونس هذه كنا نقسموا على لا تاي دو لا باج ونجيبوهم وبعد يكونوا متشابهين قدام بعضهم اون ريدوي وفي الاخر تحصلوا على هديه اوكي ماتونو ليستوار اي ان بو ديفيرونت علاه باسكو هاد الخطا ما ندوليش انا لي زادريس لوجيك هادوك جي با لي زادريس لوجيك باش نقسم باش نجبد هديه مون دوني ان بروغرام دوك الا كنا نعاود نرجع لا ديفينيسيون دو لا شين دو ريفيرونس نقول انايا وشنو هي لا شين دو ريفيرونس هي لا با les pages qui contiennent les instructions au cours d'exécution. Alors, qu'est-ce que je fais pour déduire la chaîne de référence? Qu'est-ce que je vais faire maintenant pour la déduire? On va exécuter ce code. Très bien, on va dérouler. باش نعرف هاد l'instruction اللي هي for i égale à 0 واش من باجا راهي جايه for i allant 200 واش من باجا راهي جايه هاد الفور هدايا واش من باجا راه جاي هاد الفور باسكو en fin de compte tout mon programme le programme est composé de quoi un programme il est composé de quoi هذا البروغرام ديالي est composé de هيا واش لازم نلقى فيه واش فيه et le code ياك زائد les variables زائد les données صح ولا لا ندير نشوف انا البروغرام ديالي هدايا يعطوه لي في الاكزرسيس واش نلقى فيه نلقى الكود هو بحد ذاته تاع الفور لي انستركسيون هادوما
ويكون مخبي هاو مخبي il est enregistré en mémoire. Et qu'est-ce que je trouve enregistré aussi? Les variables i ou j. ياك باسكو هو واش فيه هاوليك فيه اي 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 جي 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 هادو هما لي فاريابل اللي عندي في هذا البروغرام ما عنديش واحد اخر عندي غير اي و جي وعندي لي دوني A11 A12 A13 A55 هادوك كاع يعطيك ال 50 هادوك اللي 100 fois 100 هادوك. Vous avez compris ce que je raconte? Oui ou non? Oui, madame. صح صافي انا كي نجي نديرو لي هاد البروغرام هدايا واش ندير على حساب شوفوا هكذا باش تفهموني بيان quand je commence à le dérouler في الحقيقه qu'est-ce que je fais je saute d'une page à une autre وهذا البروغرام كاع راهو كيما نقولوا حنايا راهو كاع مبعثر على هذا لو نومبر دو باج على ان سيغتان نومبر دو باج قالوا لنا هذه يا ودي الباج الاولى باج رقم 0 كاس كيل كونتيان باج لوجيك باج 2 باج 3 الى تك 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 دوك نشوفوا الى شحال قال لك الباج 0 واش فيها اقراو ليكزارسيس تاعكم وين راه les instructions, plutôt le I et le G. حيتي واش قال لك sachant qu'un entier est un mot et que l'élément A00 اسنا دوك نعاودو نرجعوا لهذه الجمله هذه قال لك on suppose que ce programme ainsi variable I ou J occupe la page 0 du processus صافي انا كي نجي لهنايا واش نلقى est-ce que je trouve ici Le I et le J. Le I, le J ou les نلقى الكود اولا نلقى الكود اللي هو البروغرام صح ولا لا زائد oui. Plus I. اي كنحوس على الانستركسيون اللي فيها اي لازم نروح لاباج 0 نجيبها باسكو لا فاريابل اي الي اون لاباج 0 فهمتوا واش راني نحكي مدام نعم الكود على راه في لاباج 0 حطوه هنا باغ ديفينيسيون حطوه هنايا يقدر يكون هنا يقدر يكون هنا اي مكتوبه في الاخر في ليكزارسيس هاوليك هاي قالوا لنا on suppose que ce programme اللي هو لو كود ياك خلاص وي ainsi que les variables i و j occupe la page 0 حبي يقول انا كي نكون نروح لو كود انا نهضر على الفور هذه الفور وين نلقاها في لا باج 0 راكم فاهمين واش راني نحكي وينا وي مدام على اي هذه راني مازالني في لاباج 0 كي يكون هنايا اي بلس بلس نحوس نسحق الاي وين راهي في لاباج 0 دونك جو في ريفيرونس او باج لا و جو شيرش مي فاريابل اي مي دوني دونك واش عندي انا كيما قلت لكم من قبل عندي لو كود مكون من il est composé de du code le programme كاع اون اونتي تاعي هذا البروسيسوس كاع واش هو مكون il est composé du code اللي هو هذاك اللي راهو في الكاري زائد لي فاريابل ديالي هنايا الاي والجي ici i ou j j'ai deux variables seulement dans ce programme plus mes données صح انا كي نرجع لهاد هذايا واش نلقى في الباج 0 نلقى الكود والاي والجي فاصله خير ما تمسوسوش و qu'est-ce que je trouve في la page 1 ou la page 2 ou la page هيا لي دوني la page 50 صحيت je trouve ici les données هم قاعد ندرزعين هنايا وي ولا صح ولا لا وي صح question maintenant est-ce que vous avez des questions نتوما بدايتكم est-ce que vous avez des questions sinon je vais poser les miennes متى دوكا لي باش لي دوني يقعدوا في رأيك à ton avis وعلاش راكي pourquoi tu es gêné pose ta question clairement شكون ضيف ياك وشنو ضيف واش بيكي qu'est-ce qui te dérange باللي لي دوني راهم جاتني شغل بزاف كاع هادوما لي دوني
إيه انت شحال عندك من اليمون ضيف شحال عندك من اليمون شحال عندك من اليمون في لا ماتريس تاعك عندك 100 فوا 100 عندك صح 1000 اليمون في معايا وي 1000 éléments justement ça me conduit à la question que je vais poser maintenant donc شوفوا نعاود rapidement نعم مازال ما فهمتش علاش اون ديفيز باغ 200 باسكو هي لادريس ديبي. parce que l'adresse parce que la taille de la page est de 200 قالوا لنا في l'exercice ها قالوها. بيان سور هذيك من الصباح قالوها وزادوا عاودوا فكرونا سيغتان مومون ما قلت فكروناش واش عليه هذا قالوا لنا ملو بلا taille de la page est de 200 ياك صح. انا جي اون كيسيون مانتونون نعاود رابيدمون. قلنا هنايا في لاباج الاولانيه عندي الكود والاي والجي دونك كي نحوس انا نقول جي كيكون ديرولي دونك جو في ديرولي مون بروغرام اي كونت جو شيرش لو اي ولا لو جي ولا راني في الكود بحد ذاته راح نقول باج زيرو ياك. لو كان نروح لي زيليمون اللي جايين هنايا وابتداء من هنايا من لاباج 1 حتى لاباج 50 قلت لي من قبل بلي كاين 50 باج بور لي دوني لي زيليمون دو لا ماتريس ياك لي زيليمون دو لا ماتريس هنا نتبعوني مليح لي زيليمون دو لا ماتريس كيف لي زيليمون دو لا ماتريس لي زيليمون دو لا ماتريس انسي دو سويت. دوكا حبيت بشويه لازم ندقق في الامر كما يقولون. لي زيليمون دو لا ماتريس هذه الاولانيه تاع لا باج زيرو شكون هما؟ Les 200 premiers éléments. صحيتي تري بيان لي 200 بروميير إليمون صح ولا لا؟ هنا شحال حنلقى 200 هكذا استنى هكا باش نشرح الجهه الاخرى. اوكي صح. هنا واش قلنا الكود والجي والاي ها لا باج زيرو ياك هذيك لا تابل تاعي هنايا نجي اكسبليك سيلمون الباج شحال فيها من هنايا شحال فيها 200 اليمون ياك وي 200 اليمون وهذه اللي تحتها كاع 200 اليمون واحد كاع يتيك 200 اليمون هامليك لي 10000 مو كاع مستفين في 50 باجا كاع كما نقولوا موزعين على 50 باجا هذه. مينتونون انا دوكا واش راني نحوس في ليكزارسيس راني نحوس ولا شفيتو راني نحوس على la chaîne de référence parce que je قالوا لي la question قال qu'on suppose que le programme ainsi que le code IJ occupe la page 0 du processus خلاص هذه فهمناها. Déterminer la chaîne de référence qui correspond ou la correspond à l'exécution de ce programme. On va dérouler parce que la chaîne de référence n'est que l'ensemble de pages qui contiennent mes variables et mes données et qui contiennent mes instructions. Ça fait donc انا باش نقول شنو لا شين ريفيرونس كيفاش عاملاها هكذايا ياك تسمى لازم نجيب ارقام هنايا صح ولا لا. هاني نبدا جو ديرول جو كومونس ا ديرولي واش ندير فور صح ولا لا راكم تبعوا فيا Oui. وي مدام فور واش ندير شكون هي الاولى على الإي. الاولى فور هي وشنو فور هو الكود راني في الكود صح ولا لا راني في الكود والكود موجود في لاباج زيرو اسكو vous êtes d'accord وي صح هكذاك جو كومونس ا ديرولي اي نجيب هذا هنايا باش يعاونني نقص لكم شويه باش تشوفوا كلش صح. اذا راني حنبدا نخدم لا شين ريفيرونس تاعي شين تساوي زيرو صح ولا لا ومن بعد واش ندير ندخل لا بوكل هذه باسكو انا كون جو ديرول سيت مانيير فور اي الون دو اي دو زيرو هكذا كدا فور دوزيام اي جي ونعاود ندور ونمشي صح ولا لا صح. فور انت وين راني باج زيرو مازالني في الزيرو. الاي وين راني زيرو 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 ومازالني زيرو
مازالني في الزيرو زيرو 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 فور زيرو. نمشي غير بالعقل اون سي جامي يقولوا لي مثلا الكود راكم شايفين. ايماجيني الفور الاولانيه تاع الكود راهي جايه في لاباج مثلا زيرو، ومثلا الفور الدوزيام هذه يقولوا لي يا ودي راهي جايه في لاباج 53. كي نحلحق ندير الفور هذه الفو نكتب 53 ايسي. اسكو vous avez compris؟ نورمالمون سهله. فهمنا لحد الان مازالني في الزيرو. اني دزت للفور هذه مازالني في الزيرو. الجي وين جاي في الزيرو؟ الجي هذا وين جاي في الزيرو؟ توجور لو ميم جي اون زيرو. ا اي جي ا شحال هنا شحال هنا ايكال زيرو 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 في الدبي. ا زيرو زيرو il se trouve où؟ باج 1. Très bien. Pour à la page 1. علاش قالوا لي هنايا قالك sachant qu'un entier est sur un mot et que l'élément A00 se trouve à l'adresse logique 200. تلفت لي ما فهمت، درت روحي ما فهمت، نعاود نروح نشوف هنا. قالوا لي يا ودي لا باج 0 فيها غير الكود والاي والجي، وابتداء من لا باج 1 à partir de la page 1 je vais trouver les 200 premiers éléments de ma matrice. صح ولا لا؟ صافي هنايا واش نجي ندير هنايا فاصله A1 0 0 égale A0 أجده A00 هذا je vais le trouver ici. Est-ce que vous êtes d'accord؟ La page 1. Est-ce que vous êtes d'accord؟ نعم. جيس عندك يا اخي مع ديبي كان كاين فور الاولى ولا فور الدوزيام؟ 0 0 0 الوحيد كثير كيفاش؟ ماشي سمع ملا. قلت لك مدام في الفور الاولى درنا في فلاش درنا 0 0 0 0. باسكو توجور راني في الكود ومن بعد صوتيت رحت لي فاريابل كي سو تروف توس اون لا باج 0. فوالا مي بور الفور الدوزيام ما نزيدوش نديرو 0 0 0 نو. نزيدو انا برك انايا عجزت نديرها. ها 0 داكور ميرسي. علاش عجزت؟ ماشي قضيه عجزت نديرها، سي كو اون رياليتي جو في ريدوير تو سا اون ان سول زيرو. راكم معايا؟ استنى دقيقه برك هنايا كيفاش ندير لها. لو كندير طابلو باش لو كان نكتب لكم خير. الوغ ايسي l'ensemble دقيقه برك l'ensemble des zéros veut dire que je déroule le code des deux formes et je passe par les I et J qui sont tous en la page 0. لا خلاص فاهمين؟ صح. qui a parlé maintenant؟ انا دخلت لي بين لي فاريابل ولي دوني. صح. سلمت راسك. لي فاريابل هما لي فاريابل تاع البروغرام. الاي والجي. لا دوني هو A55 A65 هما هذوما تاع لا ماتريس، هذوما تاع الA ياك. وهادو الاي والجي دي كونتور برك راني نحسب بيهم لي فور. ما نقدروش نقولوا باللي جي كان عندها دوني 0 1 2 هي تزيد. لا بصح في الاخر مليحه لا كيسيون تاعك. هي في الحقيقه ا اي جي يحب يقول نحط هنا نكون في الزيرو A00 ومن بعد جو باس ا باش نجيب الاي والجي. عنده الحق باش نجيب الاي والجي اللي راهم اولا في لاباج 0 نديتيكتي باللي جي راهو لاباج 0 نحطو الاي راه في لاباج 0 نجيب لا فالور تاعو حبيت نقول ياك. ومن بعد تيك هذا كاع اون اونتي راهو في باجا واحده اخرى اللي هي لاباج 1. داكور تسمى جي كي يكون زعما 5 يروح لاباج 0 يجيب الخمسه هذه. كان مثلا الجي هدايا كان ما كانش في لاباج 0 كان في لاباج 5 كل ما نهضر عليه نكتب 5 داكور ياك نكتب 5 باسكو ريكوبيريتو من لاباج 5 فيها كومبري. رحت جبتو من لاباج 5 باش وليت
ومن بعد باش نهضر على A3 5 مثلا، هذه هي A3 5 اللي هي ليليمون في حد ذاته تاع لا ماتريس، هذاك راهو موجود في باجا واحده اخرى. دونك بوغ ريزومي تو سا، واش ندير؟ قاعد نمشي غير بالعقل. راني في الاي نشوف لاباج تاعو وين، راني في الاي نشوف لاباج تاعو وين، راني في الكود نشوف لاباج تاعو وين، راني في الاي جي نشوف لي باج تاعهم وين. حنا بوغ سامبليفي كاع مديناهم لكم في لاباج زيرو، على هذيك مانيش دايره هذا العدد محسوب يعني. راني نمشي توجور راني في لاباج زيرو، سواء كنت ندير في الكود سواء في الاي سواء في الجي. عندما انتقل c'est-à-dire quand je passe aux éléments de ma matrice, je dois faire attention où se trouve cet élément là. هنا الواحد علاش كتبنا واحد؟ باسكو A00 موجود هنا، il est là dans la page 1. دوكا واش لازم ننتبه؟ لي زوتر إيليمون كي نلحق لهم وين راهم؟ مثلا A16 44 وين راه؟ اسكو راه هنا، اسكو راه هنا، اسكو راه هنا، على باسكو على حسب وين راهو اللي نجبد لاباج ديالو. اسكو فوزيت داكور؟ وي مدام. صح. دوكا انا واش ندير لكم؟ نخلي لكم واحد 2 مينوت تجبدوا لي لا سويت دو سيت شين لا. اوكي هيا خدموا. مدام نعم. une question برك في l'exercice قالوا لنا باللي A00 se trouve à l'adresse 200. ايه Comment on a déduit باللي la page فيها 200؟ باسكو ما قالوش لا يا الاخت، ما قالوش باللي لا باج. قالوا يا ضيف هاي لك هنا شتيها première phrase de l'exercice. قالوا لنا la taille de la page est de 200. Oui, c'est bon, oui. Même لو كان ما يقولوليش نقول لك la première adresse de la première page est de 200، نفهم انايا باللي كاين 200 قبلي، كاين 200 éléments، كاين 200 mots في la page précédente. ما يقولوليش باينه الحكايه، نستفهم مليح. D'accord, merci. ياك شايفه صح. Oui, c'est bon. Allez, travaille. Vous avez 2 minutes.
madame, أنا شنو نسمعوا فيك؟ Votre micro est toujours désactivé. باسكو على بالكم راني فاتحه 2 على هذيك اللي نغلق هذه راني فاتحه 2. اوكي دوكا كنت تسمعوا جيسبر ياك. Oui, Oui, madame. madame. D'accord. Donc, qu'est-ce qu'on va faire? Je vois de bonnes réponses. JD, Anis, très bien. صح مليح. صافي هنايا كي نجيو راني في لا سوليسيون كوريجي صح. دوكا كي ندير هذيك لاشين دو ريفيرونس هذه شحال نعاودها؟ دوك راني في الزيرو فور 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 زيرو زيرو. يا اخي شكون هي لا بوك اللي تجري بزاف لا بلو رابيد الدخلانيه ولا اللي تاع برا صافي انترن و اكسترن؟ هنا في دو فور هذه الدخلانيه هي اللي الفرع ناس با سي باسكو انا كي يكون هنايا في الزيرو هذه الدور حتى تكمل لي سون اليمون تاعها باش نعاودو نرجعوا لايغالا 1. اوكي صافي هنايا لي زيليمون كشام يمشيو pardon, A00, A01, A02, A03, A0 etc. دوك انا راني في الزيروات هادوما مادام راني في الكود مادام راني في الاي وجي ما عنديش مشاكل. كي نجي ندير ليليمون A00 قلنا il se trouve à la page 1 نحط 1 ومن بعد نعاود ندور ياك ندور باش ندير فور وبالتالي كاسكو جو في فيغ ايسي Qu'est-ce que je vais faire ici? On reprend 0. Zéro. On reprend نفس الحكايه هذه مجموعه من لي زيرو ان انسومبل دو زيرو طونك راني في الاي والجي والكود الى ان اصل jusqu'à ce que j'arrive à l'élément AIG. AIG اللي هو شكون؟ 01 01 01 il se trouve où? Toujours في ال 1. toujours في ال 1 صحيتي toujours في ال 1 n'est-ce pas؟ نزيد نعاود نطلع ندير مجموعة من الزيروات كيما هادوما اوكي ومن بعد نهضر على ليليمون A02. A02, il se trouve où? Toujours dans la page 0. Qu'est-ce que vous remarquez? La page 1. Pour les 200 premiers éléments, ce sera la même. Très bien. Pour les 200 premiers éléments, على ما تروحوا راني ندير شحال 00001 00001 0001. Donc, il y a équivalent à écrire A 200 fois 0. ندير 200 fois 0. واش قلنا خطايفات على لا ريدكسيون دو لا شين دو ريفيرونس. هاد الزواره كاعيتك نعتبرهم جو لي كونسيدير كوم Une seule apparition 0 1 équivalent à dire 0 1 et 200 fois 200 fois صح ولا لا؟ Oui. 200 fois ياك ومن بعد واش ندير؟ On reprend 0. نفس الشيء يخلصوا لي 200 اليمون هذوك اللي جايين في لاباج 1 واش نطلع ندير نروح على روحي نعاود نرجع لي فور هادوما ولي اي ولا جي ندير ان انسومبل دو زيرو ومن بعد هاتيك زيرو لو بروميير اليمون كي سو تروف دون لاباج 2 دونك 0002 نفس الحكايه هذه نفس الحكايه هذه لا ميم Donc là, qu'est-ce que je fais? Je fais 2. Est-ce que vous êtes d'accord? هذا معنا سيدي. Oui, madame. Oui, madame. صحيت. 200 fois. Et ainsi de suite حتى يخلصوا لي لي زيليمون. لو كان ندير نشوف لا شين الاخرانيه كيفاش عامله.
On va dire bien pour aller. 50. Très bien. 50. شوفوا كي دير 50 هكا باينه قوسين صافي لا باج 50 ياك. Alors 50 هنا 50 هنا 50 هنا. عطوني لاشين الاخرانيه كاع. Enfin, je veux dire l'ensemble. Zéro, 50, 200 fois. Est-ce que vous êtes d'accord? صافي la chaîne الأخرانية كاع réduite, la chaîne demandée يحب يقول. ما هي؟ شنو؟ هذا تيدي هضروا نتوما. 200 fois 0,1, 200 fois 0,2, etc. 0,1. 0,01, 0,2, 0,3, 200 fois, très bien. 200 fois. 200, 0,2, 200 fois. 0,2 حتى 0,50 ياك. Oui. وهي رايحة. Est-ce que vous avez compris? Madame, Madame. نعم. À la fin, on dit une dernière fois un 0 pour faire la dernière vérification de la boucle. هاي لك 0. La dernière صحيتي شاطرة ما شاء الله. شوفوا شنو تقول باسكو حنايا كي نديروا قريتي مليح الغو. شوفوا كي نمشيو لهذه هي اخر اسمو نديروا 0 99 99 صح ولا لا؟ هذا هو لو ديرني اليمون 99 99 ومن بعدك نعاودو نرجعو حنا ما على بالناش ويلا خلاصونا ولا ما خلاص حتى نضربوا لهنايا باش نشوفوا باللي انا ديبوردي كما يقولوا على اسمو على الصون هذايا وبالتالي اخر كما نقولوا حنا لو ديرني باساج en mon algorithme c'était dans le for هذايا نعاود نرجع pour vérifier وبالتالي عندي ان زيرو في الاخر. مليح صح. وين راني ايسي زيرو هذاك باش نقول باللي راني كملت صح. هذه لا chaîne demandée. Est-ce que vous avez des questions? Madame? Oui. Madame, عندنا A et G égale 0. هذه l'affectation. هذيك l'affectation وين نصيبوها؟ شكون يجاوبها؟ Normalement في la page 0 لا. إيه. في la page 0. Oui. Parce que l'affectation, elle appartient à quoi? Elle appartient au code. Au code, elle appartient à 0. ياك؟ اوكي. صحيت. حنا بوغ سامبليفي في ليكزارسيس هذا مدينا لكم كلش باش ما تغلطوش. مدينا لكم كلش لابار زيرو. دوك تشوفوا ليكزارسيس الجاي و لي زيكزارسيس دي زيكزامين ça va être différent. Ça va être différent dans le sens où tu dois suivre très attentivement les instructions تاعك والحركات داخل كما نقولوا tout ce qui bouge à l'intérieur de ton programme tu dois le localiser. لازم تعرفي كل فاريابل وين راهي كل اسم وين راهي باش تمشي مليح ما تبحريش في لي باج. اوكي واش قالوا لنا من بعد؟ اجبدنا لاشين دي ريفيرونس دوموندي اتهنينا منها. واش قال لك؟ ensuite considérons que la page 0 est déjà chargée dans le frame 0 et de la mémoire centrale et que les deux autres frames, parce que عندي ثلاثة, sont initialement libres. شحال ساعة قبل عبالكم أنا ساعتي شوية راهي. إلي عطوني لوغ. هذيك هي مدام زيدي لها 1 برك. راهي 20 صح. نكون بعد صح. Maintenant قلنا quel est le nombre قال لك وشنو؟ قال لك لا باج 0 هذه راهي جايبه فريم 0 de la mémoire centrale et que les deux autres frames sont initialement libres. Donc الاخرين غنفرغي. Quel est le nombre de défauts de page engendrés par l'application de l'algorithme de remplacement LRU
sur les 14 premières références. Tu pourrais repartager, hein? Première référence de la chaîne de référence. حابين نديرو الطابلو ديالكم وعطونا les 14 premières références. شحال هما لا شين دو ريفيرونس، شحال ندير من ديفو دو باج. شكون يقول لي؟ بلا ما ندير الطابلو. ان سول ولا لا؟ ان سول ماد وي ان سول. ان سول تري بيان. علاه؟ باسكو لهنايا هذيك لا شين دو ريفيرونس تاعي هما 14 لي 14 بروميير وراهم جايين لهنايا برك، صح ولا لا؟ باسكو عندي 200 فوا 01 دونك 01 01 01 01 الزيرو قال لك il est en mémoire centrale. Il ne fait pas de défaut de page. حبي يقول يجي الان الاولاني اللي يدخل كاع هذاك يدير ديفو دو باج. اسكو بزاف داكا ومن بعد واش يصرى 0 1 0 1 0 1 دائما ما عنديش دي ديفو دو باج في لي 14 بروميير. دونك pour les 14 premières références, les 14 premières références, le nombre de défauts de page est شحال قلتو يساوي 1 صح ولا لا؟ et a généralisation sur toute la chaîne. وفي الاخر كاع يديك واش ندير؟ قال لك ولا درت اليغ باسكو قالوا لنا بلي vous déduisez, vous deviez déduire le nombre total de défauts de page engendrés par l'application de l'algorithme de remplacement LRU sur toute la chaîne de référence. شحال هي؟ 50. كيفاش فهمينا؟ هنا حتى راني ندير ان سول ديفو دو باج. هذا ان سول ديفو دو باج وهذا كيف ان سول وهذا ان سول حتى 50 ياك. في كل باجه جديده في كل ما نصوتي من باجه لباجه راح ندير ان سول ديفو دو باج والزيرو راه موجود من البكري. دونك سي 50 défaut de page. Est-ce que vous avez compris? Oui. سهل ولا واعر هذا الاكزرسيس؟ ولا ما فهمتولكمش كان ندير سهل ولا واعر؟ Pourquoi je pose la question? Parce que c'est un exercice basique. حاب يقول الفكرة تاعو انك تفهم comment tu déroules, comment tes éléments sont éparpillés dans les pages. ياك؟ Comment les éléments sont éparpillés sur les pages. هذه هي الفكرة. Donc, qu'est-ce que je vous demande de faire? Les éléments تاعك وين راهم؟ quel est le premier élément, deuxième, etc. تفهم مليح شكون هو الكاين هنا، شكون كاين هنا، شكون كاين هنا، شكون كاين هنايا، باش من بعد تقدر تجيب la bonne chaîne de référence، باش من بعد tu peux déduire داخل. tu peux déduire les خلاص les LRU ولا seconde chance ولا واش قالوا لك تجيب puisque عندك la bonne chaîne de référence. Alors qu'est-ce que je vous demande de faire pour mardi, parce que اليوم نحبسوا باسكو اللي حبيتكم ديروا les exercices ماشي هكذا انا نحلهم هكذا directement. Donc qu'est-ce que je vous demande de faire pour la prochaine fois, pour mardi inchallah, à faire معوني مليح تجيبوا donner l'élément le premier élément et le dernier élément de chaque page. Comme هيا. وثاني faire et surtout envoyer la solution de l'exercice 6.
alors كيقول لكم انفوايي ماذا بكم تبعتوا لي لهنايا ما تبعتوليش الجيميل خاطر عمرتوها لي هذيك انا نسحقها بعتوا لي اليو سي اش بي اهم المايك ليست اوكي تفهمنا Madame, une question. Oui, Madame, par élément, vous voulez dire le dernier par page. Le dernier entier de chaque page. De chaque page. ما هنايا par exemple page هادية لا باج الأولانية. شكون هو البروميير إيليمون فيها؟ 1 0 0 0 0 شكون الأخراني؟ هاي الشاطر يقول لي. A2 40 ماشي A2. C'est 1,99. 99. 1,99. Très bien. حبي يقول لا باج الوحيدة هنايا في هاد ليكزارش شحال فيها من لين؟ 2 lignes. 2 lignes. واحد فيها 2 لين ياك هنا 2 لين هنا 2 لين هنا 2 لين في كل لين كاين 100 باسكو لي زيليمون سي 100 فوا 100 هنا الحالة راهي مستفاه مليح علاش قلت لكم ديروا لي زيكزارسيس حنا راهي ساهلة 200 باين وين تبدا باين وين تخلص parfois c'est pas aussi évident ياك parfois يكونوا les éléments d'une seule ligne chevauchés sur plusieurs pages parfois نخلطوها لكم شويه نحطوا لكم نقول لكم يا ودي ما راهش مستفينهم لين باغ لين باسكو هنايا باغ ديفو راه مستفين لين باغ لين ياك نقول لكم هاد الخطا نقلبوها نستفوهم كولون باغ كولون حبي يقول تكون هنا A0 1 بعد A2 1 بعد A3 1 راكم شايفين اوليو ما يكون لو اي يجري اكثر من لو جي يولي العكس اوكي دونك سي بور سا جو فوز انفيت فيفمون كيما هنايا معليش دوني لو بروميير اي لو ديرني اليمون دو شاك باج وديروا سورتو l'exercice numéro 6 parce que tout simplement les examens راح يكونوا من هذا الشكل هذايا gestion de la mémoire فيها des exercices de ce type ok est-ce que vous avez d'autres remarques tout va bien Oui, madame. خلاص si tout va bien مالا tant mieux on va donc se voir mardi قلت لكم ابعثوا لي les exercices je vais prendre les exercices اسمها vos solutions ونكتبهم اوكي هكذا دونك à mardi ان شاء الله باذن الله allez au revoir l'exercice كيما هذا كيما درنا دوكا 5 ايه l'exercice 6 اللي موراه هذا معليش نقراه لكم رابيدمون باش هكا هذا l'exercice قال considérons un système qui utilise un mécanisme de pagination pour la gestion de la mémoire هذا examen de la gestion de la mémoire dont la taille de la mémoire physique 1 mégaoctet la taille de la page 256 octets de l'espace d'adressage logique est de 16 mégaoctets maximum donnez le nombre de bits d'une adresse logique qui m'a donné l'exercice هذاك 3 ولا le nombre de bits de déplacement, le nombre de bits de numéro de page, le nombre de bits d'une adresse physique, le nombre de bits de numéro de frame, le nombre maximum d'entrées dans la table de page. Soit le programme C exécutant, donc هذا وحده وهذا وحده, c'est une deuxième partie. Soit le programme C exécutant sur le système précédent, شوف واش عطاونا في هذا البروغرام قال لك الA فيها 1024, الB 1024 والC 1024, 3 tableaux. المين الفور اي من 0 حتى ل 1024 اي بلس بلس يجبدوا ليليمون تاع البي يزيدوا له ليليمون تاع الا ويحطوا له ريزولتا في ليليمون تاع سي دونك ا سي ا دو سي دو اي ايغال ا دو اي بلس بي دو اي صح supposons que un entier est sur un octet les 3 tableaux sont alloués dans l'espace logique dans l'ordre ABC. La mémoire de la taille physique est de 4 frames. Le programme ainsi que les variables I ou J occupent la page 0 du processus qui m'a donné mon B. Sachant que l'élément A0 se trouve à l'adresse logique 256, déduire le nombre de pages occupées par les tableaux A, B, C. Yek. Déterminer la chaîne de référence qui correspondant à l'exécution de ce programme qui m'a donné. Quel est le nombre des faux de page engendrés par l'application de LRE? Reprendre la question 4 si on suppose maintenant que l'espace physique alloué au programme est de 3 frames. Ou les 1 mégaoctet égale 2 puissance 20 octets. نفس الشيء بصح مدولنا
un autre programme وبالتالي un nouveau déroulement. Est-ce que vous êtes d'accord? كنت ما في هذا وحدي. D'accord, donc c'est à faire. Hein? Ok, donc à mardi, Inch'Allah. Au revoir. Merci, madame. Merci, madame. À mardi. Merci, au revoir.